بلوچستان دمک تربت بازار غلام نبی پمپ نزدیک کا ٹیل دکان و زمباد گاڑیاں آس لگ گیت آس لگگا پت گاڑی سد کو پر بود حالانی ردا تربت دمک غلام نبی پمپ نزدیک کا ٹیلا پر رہیں پیک اپ گاڑیاں اناگا آس لگ گے تو بن گے گاڑیاں آس لگگا پت نزدیک کا پیٹرول دکان ہم آسا بن گے آس لگگا پت میونسپل کارپوریشن تربت چیف افیسر افضل شہزادہ آس کو شوقین گاڑی دیمداد آس کو شوقین ٹیم اشرف آسکانی فائر بریگیڈ سینٹری انسپکٹر حبیب جالب سروکیا زدتاں چا آس تو سین تو ہچ پیمین جانی تاوان نبود ادھر گتا سی فائر بریگیڈ لس محلوکہ ہم آس خوشگا ہمراہ داری و کمک کو لس محلوکہ گوشت کی میونسپل کارپوریشن کی جہد سطح کرزی کیا یہ زودوتی فائر بریگیڈ آس کو شوقین ٹیم دیم دا تک کہ آہاں زود آس خوش تک چا آسا دیگے بازیں دکانے رکھ کے تک زانک بیوید کے گاڑی واہن مجیب احمدین و آئی سیادی چسورہ بائیں و دکان واہن قدیر احمدین گدروشیا پوائنٹ تربات